گورنمنٹ گرلز ماڈل ہائی تربت اور گرلز گائیڈ چیمپئن کلب کے زیر اہتمام گرلز ماڈل اسکول میں 3 روزہ گرلز گائیڈ کیمپ کا انعقاد کیا گیا، جس میں تحصیل تربت کی چھ گرلز ہائی اسکول تربت، آپسر، جوسک، بہمن، ڈنوک کے طلبات نے گرلز گائیڈ سرگرمیوں میں حصہ لیا اور اپنے بنائے گئے ماڈلز نمائش کے لیے پیش کیے۔ کیمپ میں ڈویژنل ڈائریکٹر تعلیم عبدالغفور دشتی سمیت دیگر تعلیمی افسران نے گرلز گائیڈ کے اسٹالز کا دورہ کیا۔ اس موقع پر مختلف اسکول کی طلبات اور ڈویژنل ڈائریکٹر عبدالغفور دشتی نے وش نیوز کو بتایا کہ اے باز زبردستیں چیزے، یونیسف ءِ نیمگا چہ ایشانا فیسلیٹیٹ کنگ بوتا۔ و من بحیثیت ڈائریکٹر اسکول مکران اپریشیٹ کناں، پرچا کہ ادا مئے مختلف اسکولانی گونڈو ہائیڈن ٹیلنٹ کہ آہانی بوتا، آہانی حوالہ کہ استیں پروجیکٹ جوڑ کنگ، آہانی پدا کہ استیں مختلف وزٹر کہ اتکگاں، گوں آہانا ایکسپلین کنگ، اے باز زبردستیں۔ مئے سٹی ءِ توکا شش، یعنی تمام ہائی اسکول کہ استیں گائیڈے، آئی باقاعدہ اودا روتیں، یہ کلاس بنتیں، اودا گائیڈ، گرلز گائیڈ استیں، جونیئر گائیڈ، سینئر گائیڈ۔ ایشی مین مقصد ہمیش ایں کیمپنگ بہ بی، گونڈو یکی دومی اسکول ءَ بروتیں اور بسکی نوکیں نوکیں چیز بسمجھی تو بزانتیں۔ ادا کیمپ ءَ کہ اتکگاں یکی دومی گوں شیئرنگ کتا، اے اچیومنٹ اش کہ اے سہیں روچ ءَ آہاں بڑھ چڑھ کے حصہ زرتا، انٹرٹین بوتگاں، انجوائے کتا، لرن بھی کتا۔ منی ماڈل گلوبل وارمنگ ءِ بارے۔ گلوبل وارمنگ چی گوشاں؟ گلوبل وارمنگ و دنیا ءِ گرمی ءَ را گوشاں۔ کاربن ڈائی آکسائیڈ زیادہ تر مارا مطلب نقصان دیگیں، گلوبل وارمنگ ءَ چون کنگیں بڑھائینگائیں۔ ما ادا بازیں چیزے بنائیتا، ویسٹ بوتگا ما نا کارآمد بنائیتا، چونکہ بلوچی ثقافت ءِ چیزے ما بنائیتگاں، بلوچی کلچر ءِ بارہ چیزاں۔ او بازیں چیزے کہ کارآمرز نہ بوتگاں، ما ہانا کارآمرز کتا، ہو ما یہ اسٹال اور کیمپ ما یہ شکریہ ادا کناں یونیسیف ءِ اور GTA کہ مارا ای داتا اور ما ایشی باز انجوائے کتا اور مئے کیمپ ءِ توکا ہر طریقے ما آئیڈیا ما کہ مئے ذہن ءَ کو بوتا ما بنائینتا اور مارا ایشی ءَ چی مارا بہت زیادہ حوصلہ بھی رستا کہ ما یک بلائیں پلیٹ فارم ءَ شتگیں اور وتی پجار وت کنائینتا۔ اس موقع پر گرلز ماڈل اسکول کے وائس پرنسپل شبیر بلوچ، ایجوکیشنل سپورٹ پروگرام یونیسیف کے پروگرام منیجر فیض الرحمان اور ڈسٹرکٹ گرلز گائیڈ صائمہ حاصل خان نے طلبات کی رہنمائی کی۔ وش نیوز، کیچ، بلوچستان۔